سامعين محترم اسان سڀني کي اها خبر آهي ته هي خطو جنهن کي اسان ٿر پارڪر جي نالي سان به سڏيون ٿا صحرائي ٿر سان به پڪاريندا آهيون هتان جي ماڻهن جو اڪثر گذر سفر مال مويشي ۽ وقت تي پيل برساتن تي هوندو آهي دوستو. جيڪڏهن برساتون سٺيون پون ٿيون، وقت تي پون ٿيون ته اسان پنهنجن ٻنين ٻارن ۽ مال ڀٽارن سان ڏاڍا خوش هوندا آهيون. ٿر جي حسناڪي دل چورائي وٺندي آهي ۽ گڏوگڏ هتان جا جيڪي سمورا رهواسي آهن اهي ڏاڍا خوش هوندا آهن ۽ ڪافي سارا دوست جڏهن برساتون پونديون آهن ته ڪهي ايندا آهن ٿر ڏانهن ۽ هتان جا منظر جيڪي آهن تاريخي ماڳ آهن اهي پنهنجن اکين سان پسندا آهن ۽ پنهنجي دل خوش ڪندا آهن سو سامعين محترم چوڻ جو سمورو جيڪو مقصد آهي اهو اسان جو اهو آهي ته اسان جنهن خطي سان رهون ٿا ۽ اسان هن خطي ۾ جيڪي اسان جا وڻ آهن خاص ڪري انهن سان اسان محبت ڪرون انهن سان اسان پيار ڪرون اها اسان جي فطري جيڪي حسناڪي آهي اسان انهن جي جيڪڏهن ڪنهن قدر اسان انهن جي اهميت کي سمجهي سگهياسين ته هي وڻڪاري جيڪا آهي ان ۾ وڌيڪ اسان پنهنجي طرف کان اضافو ڪري سگهون ٿا هڪ هڪ وڻ لڳائي جيڪڏهن اسان انهن جو قدر نه ڪنداسين ته هي سموري جيڪا وڻڪاري آهي اها ايئن تباهه ٿي ويندي سو بهار جي موسم هلي پئي ڪوشش ڪري هڪ هڪ وڻ پنهنجي طرف کان لڳايو پنهنجن وڏڙن جي نالي تي پنهنجي نالي تي ۽ جڏهن توهان وڏا ٿيندا توهان جوان ٿيندا ته توهان جو پوکيل ٻوٽو به اهو جوان ٿيندو ۽ توهان کي ڏاڍي خوشي محسوس ٿيندي جڏهن ان جي ڇانء ۾ ويهي سڪون جا ٻه پل ويٺا ۽ گڏوگڏ اهو سوچيو ته اهو وڻ اسان پنهنجي ئي هٿن سان لڳايو هوندو لڳايو جڏهن اهو وڏو وڻ ٿي ويو ته توهان ڪيترو خوشي محسوس ڪندا اها شايد توهان خود ان پل محسوس ڪري سگهندا جڏهن اهو توهان جي پوکيل هٿن سان ٻوٽو وڌي وڌي وڏو وڻ ٿي چڪو هوندو. سو سامعين محترم اسان هتان جي ماروئڙن جون ڀلي ڪٿي به پري هجون پر پوء به ٻوليون سڃاڻيندا آهيون. هتان جا جهانگيئڙا ڏاڍا پيارا هوندا آهن، ڏاڍا وڻندڙ هوندا آهن ۽ ڏاڍا خوبصورت هوندا آهن. اهي پنهنجون دليون جيڪي آهن اهي به وسيع رکن ٿا. جيڪي به ماڻهو اچن ٿا انهن کي ڏاڍو پيار ڏين ٿا، انهن کي محبت ڏين ٿا، انهن جي دل سان آڌر ڀاء ڪن ٿا. اها ئي اسان جي هتان جي ثقافت آهي ته گڏوگڏ اسان جو اهو سڳنڌ، پيار، محبت جيڪو آهي اهو اسان هميشه هڪ ٻئي ۾ ورهائيندا رهندا آهيون ۽ ڪوشش ڪري اسان ان سڳنڌ کي ڪڏهن به ٽوڙون نه بلڪه ان کي برقرار رکندي اسان هڪ ٻئي ۾ محبتون ورهائينداسين ته يقينن اسان ڪٿي به پري هجون پر مارون جي مرڪ، مارون جي لولي اسان کي هميشه ياد رهندي. پروگرام کي دل سان ٻڌڻ جي لاء توهان جون تمام گهڻيون.